السلام عليڪم اڄ مان توهان سان برياني جي ريسيپي شيئر ڪيان ٿي. برياني سنڌي برياني مان پهريون به ٺاهڻ سيکاري چڪي آهيان. هيء برياني مان دعوت لاء ٿي ٺاهيان يا اسان جڏهن عيد تي پچائيندا آهيون تڏهن به اسان انهي طريقي سان ٺاهيندا آهيون. آج مين آپ ڪي ساٿ دعوت والي يا عيد والي برياني ڪي ريسيپي شيئر ڪر رهي هون. وهي ريسيپي هي جيسي هم برياني عام طور پي بناتي هين ليڪن ٿوڙا سا اس مين جو هي چيزين ڪجهه مختلف هين. تو سب سي پهلي يه ايڪ ڪلو گوشت هي ميري پاس چڪن ڪا اور ايڪ ڪلو چاول مين ني ڀيگي هوئي هين ايڪ ڪلو چاول ايڪ ڪلو گوشت اڇا اس ڪي ساٿ ٽماٽر هين يه 4 5 ڪاٽ لين دو ليمو هين باريڪ سلائس ڪر لين ڪجهه هري مرچي هين ايڪ ڪپ دهي چاهيي اور سياه زيره ضرور هم ڊالتي هين پلاء هو يا برياني هو ثابت گرم مسالو ۾ دالچيني ڪي ٽڪڙي ڪجهه لونگ ٿوڙي ڪالي مرچين 3 4 ڇوٽي الائچي دو ٽيبل اسپون جو هي وو ادرڪ لهسن پسا هوا اور سوکي جو پسي هوئي مسالي اس مين نمڪ مرچ حسب ذائقه ايڪ ٽي اسپون جو هي وو ڌنيا اور ٿوڙا سا جو هي هلدي چوٿائي چمچ. ته هي مان سنڌي ۾ وري ٻڌايان ٿي. هڪ ڪلو گوشت آ مون وٽ ۽ هڪ ڪلو چانور مان ڀڄائي ڇڏيا آهن ۽ هي ٽماٽر آهن 4 5 جيڪي ڪٽي رکيا آهن، ٻه ليما آهن انهن جا سنها سلائس ڪيا آهن، ڪجهه ساوا مرچ آهن، هڪڙو ڪپ ڏهي کپندي ۽ سرهه جيري يا پلاء جيري اسان ضرور وجهندا آهيون برياني ۾ يا پلاء ۾ سنڌي پلاء يا برياني ان کان سوا ڪمپليٽ ناهي. ثابت گرم مصالحن ۾ دالچيني آ، ڪارا مرچ آهن، ڪجهه لونگ آهن، 3 4 ڦوٽا ننڍا ۽ ان کان علاوه پيٺل مصالحن ۾ لوڻ مرچ پنهنجي ذائقي جي مطابق، هڪڙو ٽي اسپون جيڪو آهي سڪا ڌاڻا پيٺل ۽ ٿورڙي هيڊ ۽ هي ٻه کائڻ وارا چمچا 2 ٽيبل اسپون آهي اسان جو ادرڪ ٿوم پيٺل ۽ هن پاسي مون هي 4 بصر وڏي سائيز جا انهن جو داغ ڪري انهن ۾ ٿورو پاڻي وڌو آهي. 4 بڙي سائيز ڪي پياز مين ني براؤن ڪر ڪي اس مين ٿوڙا سا پاني ڊال ديا هي. ويسي اس برياني ڪا جو سالن بنتا هي اس مين باقي ڪهين ڀي پاني شامل نهين ڪيا جائي گا. ٺيڪ آهي ته برياني اسان جڏهن به ٻوڙ ٺاهينداسين ان ۾ ڪنهن به مهل پاڻي شامل نه ڪبو سواء هن بصرن ۾ اسان داغ مهل ٿورو پاڻي وجهنداسين. ۽ هاڻي اسان هن ۾ وجهنداسين ادرڪ ٿوم. اس ٽائيم پي هم ادرڪ لهسن ڊالين گي اس مين اور اس ڪي ساٿ هم ڊالين گي ٽماٽر. یہ دونوں چيزیں گئیں اور گرم مسالہ، ثابت گرم مسالہ هم اس ۾ ڊالين گي. ٺيڪ آهي، هن ۾ ادرڪ ٿوم ٽماٽا ۽ ثابت گرم مسالو وجهي اسان هن کي ڍڪ ڏئي ٿوري دير پچائينداسين ته جيئن هي ٽماٽر جيڪي آهن چڱي طرح سان ڳري وڃن. اچھا ہلکی تھوڑی سی ہلکی سے زیادہ آنچ تھوڑي سي ميڊيم ٺيڪ هي ته اسان هن کي هاڻي پچايون ٿا ۽ اسان هن ۾ پٽاٽا ضرور وجهنداسين اهي مان هينئر ڪٽيان ٿي. هي 4 پٽاٽا مون ڇليا آهن ۽ ٿلها ٿلها ٽڪرا ڪري ڇڏيا آهن. 4 آلو ہیں یہ میں نے اپني فيملي کے حساب سے لیے، میرے گھر میں زیادہ کھائے جاتے ہیں۔ آپ اپنے حساب سے لیں، نہ ڈالنا چاہیں تو نہیں ڈالیں۔ اور اس کے ساتھ ساتھ میں نے دہی کو تھوڑا ہلکا سا پھینٹ لیا ہے اور اب دیکھتے ہیں کہ یہاں پہ کیا صورتحال ہے۔ هاڻي باهه مان هن جي ٿوري تيز ڪندم، آگ ۾ اس ڪي بڙها ليتي هون۔ اور یہ ٽماٽر تقريباً گل چڪي ہیں، اب هم اس ۾ چڪن ڊال ڪي ڀونين گي۔ اور چڪن ۾ هميشه هاٿ سي بوٽيان اٺا ڪر ڊالتي هون تاڪه جو پاني هو اس ۾ وو نهين جانا چاهيي. چڪن هميشه مان اهي ٻوٽيون هٿ سان کڻي وجهندي آهيان ڇو ته جڏهن ڌوئي رکندا آهيون ته ڪجهه نه ڪجهه پاڻي رهجي ويندو آهي ته پاڻي جيڪو آهي اهو هن ۾ نه وڃڻ گهرجي. سو هاڻي اسان هن کي ڀڃنداسين. آگ بنهه تيز ڪر the هي، باهه فل آهي. اسان هن چڪن کي 2 منٽ ڀڃون ٿا جيئن هن جو رنگ ٿورو چينج ٿي وڃي. جب تڪ اس ڪا ڪلر چينج هوگا هم اس ڪو ڀونتي رهين گي. چڪن جو ڪلر چينج ٿي چڪو آهي. چڪن کو ڀون ليا، اس کا ڪلر ڪافي حد تڪ جو هي وو چينج هو چڪا هي. اور يهان پي مين ني چاول کا پاني رکا هي بوائل ڪرني ڪي ليي. برياني ڪي چاول ڪيسي بوائل ڪيي جاتي هين وو وڊيو مين پهلي هي شيئر ڪر چڪي هون اس ليي اس دفعه نهين دکا رهي. ٺيڪ آهي، مان پهريون اها وڊيو شيئر ڪري چڪي آهيان ته برياني جا چانور ڪيئن اوٻارجن، سو ان جو لنڪ مان هن وڊيو جي هيٺان ڏئي ٿي ڇڏيان، اگر ڪير ٻيهر ڏسڻ چاهي ته توهان ڏسجو. اگر آپ دوباره ديکنا چاهين يا آپ ني پهلي نهين ديکي وو وڊيو چاول بوائل ڪرني ڪا طريقه تو وو مين ابهي شيئر ڪر ديتي هون اس وڊيو ڪي نيچي، وو مين لنڪ the دونگي آپ ديک لينا. ابهي هم اس مين ڊالين گي يه سوکي مسالي. ٺيڪ آهي، سڪل مصالحا وجهنداسين ۽ گڏ گڏ وجهنداسين پٽاٽا، آلو اور یہ خشک مسالے ڊال کے ابھی هم اس کو ڀونينگي. هن مهل چڪن جو ٿورو گهڻو پاڻي پيو نڪري، ان کي خشڪ ڪرڻو آهي. چڪن کا جو بھی ٿورا بہت پانی نکل رہا ہے، اس کو اچھی طرح سے خشک کرنا ہے، اس کو اچھی طرح ڀونتے رہنا ہے. ٻوڙ ڏسو سٺو ڀڄي رهيو آهي ۽ جيڪو پاڻي چڪن جو تقريبن اهو خشڪ ٿي ويو آهي. اب يي نيچي سي ٿورا سا چپڪني لگا هي، تو اب هم اس ۾ دهي کا ڇينٽا لگائين گي. هونء جيئن پاڻي جو ڇنڊو ڏجي ته اسان هن ۾ ڏهي جو ڇنڊو ٿا ڏيون. ٺيڪ آهي، ايڪ يي چمچ ڀر ڪي دهي کا مين ڊال رهي هون. ته هن کي اسان ائين ڏهيء جو ڇنڊو هڻندا ڀڃندا وينداسين، ڏهيء جو پاڻي خشڪ ٿيندو وڃي. اڌ ڏهي اسان اڌ ڪپ ڏهي ائين وجهنداسين. آڌا ڪپ دهي هم ايسي ڇينٽي لگا ڪر پورا ڪرين گي اور باقي آڌا ڪپ هم اس مين بعد مين ڊالين گي. اور يي وڊيو آپ پوري ديکتي رهين ڪيونڪه بيچ بيچ مين جو مين اور چيزين اس مين ايڊ ڪرتي رهون گي تو ضروري هي ڪي آپ پهلي اس ڪو ڪمپليٽ ديک لين ڦر بنائين. ته اڃا وچ ۾ ڪجهه شيون هن ۾ مان شامل ڪندي رهندس، ڪن شين جي ضرورت آهي، سو توهان هيء وڊيو ڏسندا رهو ۽ جڏهن ڪمپليٽ ڏسي وٺو ته ان کان پوء ٽرائي ڪجو. سو اسان ائين ئي هاڻي هي ڏهي جو ٿورڙو هڪ چمچو ڏهي وڌي ان جو پاڻي خشڪ ڪري وري هڪڙو چمچو ڏهي وجهنداسين. ابھی ايڪ چمچ جو هي ڀرا هوا چمچ سالن نڪالني وارا وہ مين ني اس مين ايڪ ڀر ڪي دهي کا ڊالا هي، اس کا پاني خشڪ هو جائي گا تو ڦر هم ايڪ اور ڊال دين گي. دهي جو پهريون چمچو بلڪل ان جو پاڻي خشڪ ٿي ويو آهي. پهلا چمچ جو دهي کا ڊالا تھا وہ خشڪ هو چڪا هي. اب ايڪ اور ڀر ڪي ڊال ديتي هين. اس کو بھی هم اچھی طرح سے بھون لیں گے اور اس کا پانی بھی خشک کر دیں گے. اور آپ دیکھ رہے ہیں کہ اس کے ساتھ ساتھ جو ہمارا پیاز اور ٹماٹر تھا وہ بھی اچھی طرح سے گل رہا ہے ساتھ میں. بصر ۽ ٽماٽا به هن ڀڃڻ جي دوران چڱي طرح سان ڳرندا رهندا. هاڻي هن کي ٽي دفعا مان ڏهي وجهي چڪي آهيان. تين چمچ ۾ اس ۾ بڙي دهي ڊال چڪي هون، ان کا پاني خشڪ هو چڪا هي. اور يه ڀونني کا مقصد ڀي يهي هوتا هي ڪي گوشت ڪي يا چڪن ڪي اپني جو بو هي، اسميل هي ڪچي پن ڪي، وو ختم هو جائي، ادرڪ لسن ڪي بو ختم هو جائي. ٺيڪ آ، ته هي ڀڃڻ جو مقصد اهو هوندو آ ته هڪ ته بصر ٽماٽا به ان ۾ گڏ گڏ ڳري ويندا، مصالحو سٺو ٺهندو ۽ جيڪا اسميل آهي ڪچي چڪن جي يا ادرڪ ٿوم جي اها جيڪا آهي ختم ٿي ويندي ۽ هي سڀ مصالحا هڪ ٿي ويندا. اڇا اب يي تين چمچ دهي ڊال ڪي اس ڪو ڀون ڪي اس ڪي بعد هم آڌا جو ڪپ ابھی دهي هماري پاس بچتا هي وو هم اس ۾ ڊال دينگي. هاڻي بچيل ڏهي مان هن ۾ وجهي ڇڏي آ. يي ساري نهين ڊالي ٿي مين ني ابي يي زياده ٿي تو ڪافي يهان پي رکي هئي هي. ٺيڪ آ، هي بچيل ڏهي مان هن ۾ وڌي آ. هاڻي هن کي چڱي طرح مڪس ڪري اسان ڏينداسين دم. ابي هم اس ڪو دم پي لگائين گي تاڪه يي اڇي طرح سي جو هي هماري آلو اور چڪن گل جائي اور يي اسي دهي ڪي پاني مين اور ٿوڙا بهت يقينن چڪن اپنا پاني نڪالي گا اب بي اس مين يي همارا جو هي وو اڇي طرح سي گوشت اور آلو گل جائين گي. ٺيڪ آ، هاڻي هن کي اسان رکنداسين دم واري باهه تي. آگ ڪر رهي مين اس ڪي ڪم، پاني بلڪل نهين ڊالنا. چيڪ ڪيون ٿا، يي ديکيي هلڪي آنچ پي، دم والي آنچ پي پڪ رها هي. بيچ بيچ ۾ اس ڪو گهمانا ضروري هي، هن کي ضرور گهمايو اٿلايو، نه ته مٿان مٿان توهان کي پاڻي نظر ايندو ۽ هيٺان جيڪو آهي هي ترو هن جو سڙي ويندو. اوپر سي تو ايسي لگي گا ڪي اس ۾ ابھی هي پاني، ليڪن نيچي سي يي جل جائي گا. تو يي بهت ضروري هي ڪي آپ اس ڪو بيچ بيچ ۾ گهماتي رهين. اب مين ڦر اس ڪو دم پي لگا دونگي. اڇا هن ۾ مان جن ٻين شين جو اضافو ڪيو آهي، هي ڏسو هڪڙي ننڍڙي چمچي جو ٽي اسپون جي چوٽي ڀريل زردي جو رنگ آهي ۽ ٿورو کير آهي، ٿورا سا دودھ هي اور يي زردي کا رنگ هي ذرا سا، يي مين ني ايڊ ڪيا هي، اس ڪي ساٿ يي ڪشمش هي اور ڪٽي هوئي بادام هي، بادام ڪو ڀگو ڪر ڇيل ڪر يي اس طرح آڌا آڌا ڪاٽ لينا هي، اس وقت ميري پاس يي ڪم هي بادام، آڌي پيالي هي، يي تقريبن ايڪ پيالي هوني چاهيي. اور ڪشمش ڪو ڀي اڇي طرح ڌو ڪر اس ڪي ڊنڊيان هٽا ديني هي. ٺيڪ آ، ڪشمش کي ڌوئي ان جون ڏانڊيون پٽي ڇڏيو ۽ هي بادام جيڪي آهن اهي ڀڄائي رکڻا آهن ۽ ڪٽي هيئن اڌ اڌ سلائس ڪرڻا آهن، هاف ۾ ڪاٽنا آهن ان ڪو اس طرح. ٺيڪ آ، ۽ بادام هن کان وڌيڪ هجڻ کپن. پر هي مون وٽ هن مهل ايترا ئي آهن ته اڌ پيالي ٿي آهي. هن سان گڏ توهان پستا يا کاڄا به وجهي سگهو ٿا. ڪاجو ڊال سگتي هين پستا ڊال سگتي هين. تو ابي هم چلتي هين سالن ڪي طرف. هي ڏسو هلڪي باهه تي هي چڱي طرح سان ٻوڙ جيڪو اسان جو پچي پيو. پاني جو هي وو ابي ابلني لگا هي اس مين مين چاول ڊال دونگي تب تڪ يي سالن جو هي همارا دم پي هي اور يي هري مرچين ابي مين اس مين شامل ڪرونگي. هري مرچين اس وقت ڊالني هي جب يي آپ ديک رهي هين تيل الڳ نظر آ رها هي. تيل جڏهن ڌار ٿي وڃي ٻوڙ کان الڳ نظر اچي ۽ پاڻي سڪي وڃي. هي ساوا مرچ ڏسو ڪجهه ٽي چار مرچ مان ڀڃي وڌا آهن، ڪٽي الڳ ڪري ۽ ٽي چار سڄا آهن. تين چار مرچين مين ني توڙ the هين، تين چار مين ني ثابت ڊالي هين ڪيونڪه هم مرچين زياده تيز نهين کاتي تو آپ اپني حساب سي چاهين تو پوري ڪي پوري ڪاٽ ڪر ڊال the دو دو ٽڪڙي ڪرين يا ثابت ڊالين اور يه هميشه مين آخر مين ڊالتي هون ڪيونڪه اگر آپ پهلي ڊال دين گي تو وو خوشبو نهين رهي گي اور جو اس وقت هم ڊالتي هين آڌي ڪچي پڪي مرچين جب هم دم پي چاول لگائين گي تو ان ڪي خوشبو ئي الڳ هوگي. هاڻ هي ڏسو هي آپ ديک سگتي هين هي آئل جو هي بلڪل هي هي الڳ نظر آ رها هي تيل صفا الڳ ٿي ويو مسالو بلڪل خشڪ هجي يعني پاڻي نه هجي ڪسي طرح کا شوروا اس ۾ يا گريوي نهين هوني چاهيي بس يي مسالا ڀنا هوا اس طرح يي ديکين آپ. یہ تیل الگ ہو رہا ہے اور مسالہ اتنا تھک ہونا چاہیے اور مرچوں کا آپ کلر دیکھیں کہ یہ بالکل بھی جو ہے وہ پڪ کے ڊارڪ ڪلر کے نہیں ہوئے ته مرچن جو رنگ به ائين هلڪو رهڻ گهرجي مسالو ائين گهاٽو هجي تيل الڳ هجي ۽ چانور بوائل ٿا ٿين پيا چانور مان ديڳڙي ۾ وجهي چڪي آهيان اهي پچن پيا ۽ هاڻي هن کي ڍڪ ڏئي مان هن جي باهه ڪندم بند یہ تقريبن آڌي گلي ہوئي آلو اور چڪن ہے تو ابھی اس کی میں آگ کر رہی ہوں بند اور یہ میرے یہاں پہ جو دم پہ ہی لگا رہے گا اور یہاں پہ چاول جب میرے بوائل ہو جائیں گے تو آگے ہم اس کو پروسیس کریں گے۔ جب تک ہمارے چاول تیار ہوں تب تک ہم تھوڑا سا اس کو پروسیس کرتے ہیں۔ یہ ہے روح کیوڑا، کیوڑا واٹر، ٺيڪ آ، هي ڪيوڙا واٽر آ ۽ جيستائين چانور بوائل ٿين ته هن کي ٿورو پروسيس ڪيون ٿا ۽ هي هڪ ٽي اسپون اسان کڻنداسين ڪيوڙا واٽر۔ یہ آپ دیکھیں ایک ٹی اسپون پورا، اس سے زیادہ نہیں ہونا چاہیے۔ سب سے پہلے ہم اس کلر کو اس میں گھول لیں گے اچھی طرح سے۔ هي رنگ اسان هن ۾ چڱي طرح سان پسائينداسين، بلڪل ڳري وڃي، مڪس ٿي وڃي ۽ ان کان پوء اسان هن ۾ ڪجهه وجهنداسين کير، دودھ۔ یہ جتنا میں نے لیا ہے ضروری نہیں کہ اتنا ہی ڈالیں، ٺيڪ آ۔ ٿورو ئي مان بچايان ٿي کير۔ اس کو ہم اچھی طرح سے مکس کر لیتے ہیں۔ اس کو رکھتے ہیں سائڈ پہ۔ چاول ہمارے ابل رہے ہیں، ابل جائیں گے تو ان کو چھان لیں گے۔ تھوڑی سی دہی تقریباً آدھا کپ کے برابر ہمیں آخر میں بھی چاہیے ہوگی۔ اڌ ڪپ ڏهي اسان کي آخر ۾ به کپندي، سو اها مون هتي ئي رکي آهي سائيڊ تي۔ سو هاڻي چانور جيستائين تيار ٿين۔ چانور مان ڇاڻي ڇڏيا آهن ۽ جنهن ديڳڙي ۾ مون بوائل ڪيا اڌ چانور ان ۾ واپس وڌا آهن۔ چاول ڇانني ڪي بعد جس ديگچي ۾ مين ني ان ڪو ابالا ٿا اسي ۾ مين ني آڌي چاول جو هين واپس ڊال ديي۔ مين هميشه دو تهين لگاتي هون، ايڪ چاولون ڪي نيچي ايڪ اوپر اور بيچ ۾ سارا سالن۔ آپ چاهين تو زياده تهين لگائين آپ ڪي مرضي هي۔ ٺيڪ آ، مان هميشه ٻه تهه هڻندي آهيان چانورن جا، هڪڙو تري ۾ وچ ۾ سڄو ٻوڙ وجهي پوء مٿان وجهندي آهيان مان ٻيا چانور۔ ته هاڻي مان هي چانور ڇاڻڻ کان پوء اڌ چانور هن ديڳڙي ۾ وڌا آهن، هاڻي مان هن کي چلهي تي رکان ٿي۔ ديگچي ڪو مين ني آڌي چاول ڊال ڪي چولهي پي رکا هي، اب هم اس مين ڪجهه چيزين ايڊ ڪرين گي۔ هاڻي اسان هن ۾ وجهنداسين اڌ ڪشمش، اڌ بادام، اڌ سرهه جيري ۽ اڌ ليمي جا سلائس۔ ابي هم اس مين آڌي ليمن سلائس ڊال رهي هين اور آڌي آڌي جو هي يه تينو چيزين جو هي سياه زيره اور اس ڪي بعد ڪشمش اور بادام، يه آڌي آڌي هم سب اس مين ڊال رهي هين۔ ڊالين گي اور اس ڪو ڪرين گي مڪس۔ ٺيڪ آ، سو هي اڌ سرهه جيري، اڌ ڪشمش، اڌ ليمن سلائس، اڌ بادام، اس ڪو هم ڪرين گي اڇي طرح مڪس تاڪه يي چاولون ۾ اڇي طرح سي ڦيل جائي۔ هلڪي آنچ تي هي ابي في الحال۔ ٺيڪ آ، هي اسان جو هڪڙو ليئر ٿي ويو تيار۔ هاڻي اسان هن ۾ وجهنداسين مٿان سڄو ٻوڙ۔ ابي پورا ڪا پورا سالن جو هي هم اس ۾ ڊال دين گي۔ پورا سالن میں نے اس میں ڈال دیا ہے۔ اب اس کو ہم اچھی طرح ڈیوائڈ کریں گے۔ تیل تو خود ہی اس کے نیچے پھیل جائے گا، پیندے میں تیل پھیل جائے گا خود ہی۔ تيل پنهنجو پاڻ هن جي تري ۾ جيڪو آهي پکڙجي ويندو. باقي مصالحو ۽ ٻوٽيون پٽاٽا انهن کي توهان چڱي طرح سان سڄي ۾ ڦهلائي ڇڏيو. اس ڪي بعد اب هم اس ۾ باقي ڪي پوري چاول اس ڪي اوپر ڊالين گي. باقي بچيل چانور مون هن جي مٿان وڌا آهن اور يي جو به بچي هئي چيزين هماري پاس ليمن سلائس اور سياه زيره بادام يي سب اس ۾ ڊالني همي ڪشمش ٺيڪ آ هي سڀ شيون اسان هن ۾ وجهنداسين جيڪي به اسان وٽ بچيل آهن ۽ هي هلڪي باهه تي پيو آهي هيٺان آهستي آهستي گرم پيو ٿي یہ آهستي آهستي گرم هو رها هي نيچي اس ڪي هلڪي آنچ هي ٺيڪ هي اب یہ ساري چيزين هم ان چاولو ۾ مڪس ڪرين گي تاڪي یہ به جو تهه هي اس ۾ هر چيز پوري طرح سي شامل هو جائي ٺيڪ آ هي سڀ شيون انهن کي چڱي طرح ملائي پکيڙي ڇڏينداسين ته جيئن پورن چانورن ۾ هي اچي وڃي. توهان يقين ڪيو ايڏي ته مزيدار خوشبو هاڻي ئي اچڻ شروع ٿي وئي آ. اڇا هاڻي اسان هن ۾ وجهنداسين مٿان ابھی جو مين ني آپ سي ڪها ٿا ڪي دهي همين آڌا ڪپ اور چاهيي هوگا اس دهي ڪو هم ڦينٽ لين گي اڇي طرح اور يون سائيڊ سي ڊالين گي تقريبن آڌي ڪپ ڪي برابر. ٺيڪ آ هي وئي ڏهي هن ۾ هاڻي هي جيڪو اسان کير ۽ رنگ ۽ جيڪو ڪيوڙا واٽر ٺاهيو آ اهو وجهنداسين اس کو هم بيچ ۾ ڊال ديتي هين دهي ڪي اوپر نهين ڊالين گي اس کا بهت لائٽ يلو بهت پيارا سا ڪلر اس پي آ جائي گا اب هم اس ڪو the رهي هين ڍڪ ڍڪن هن کي اسان ڍڪ ڏينداسين ۽ ٻه منٽ فل باهه تي رکندم جيئن هن ۾ ٻاڦ جمع ٿئي ان کان پوء اسان هن جي باهه هلڪي ڪري ڇڏينداسين دو منٽ اس ڪو مين تيز آنچ پي رکون گي تاڪه اس ۾ ڀاپ جمع هو اس ڪي بعد ۾ اس ڪو دس منٽ دم پي لگائون گي دم والي هلڪي آگ پي. برياني دم تي آ ڏاڍي مزيدار خوشبو ٿي اچي ڏهه منٽ تقريبن ٿي ويا آهن هن کي مان هاڻي چيڪ ڪندم پهريون بسم الله الرحمن الرحيم. ٻاڦ ڏسو تان ڀاپ آپ ديک سڪتي هين ليڪن ايسا نهين هي ڪي اتني ڀاپ هي تو يي پڪ چڪي هين چاول ٿوڙي سي چاول هم نڪال ڪي پهلي چک لين گي بسم الله الرحمن الرحيم چاول هماري پڪ چڪي هين اب هم اس ڪي آگ ڪرين گي بند ليڪن اگر اس ٽائيم پي چاول ڪچي هون تو آپ 4 5 منٽ اور دم پي لگا سڪتي هين. ته جيڪڏهن چانور اڃا دم پورو دم نه آيو هجي ته توهان هن ۾ 4-5 منٽن جو وڌيڪ دم ڏئي سگهو ٿا ۽ اسان جي گهر ۾ ننڍي هوندي کان ئي برياني ۾ يا پلاء ۾ ڪشمش ۽ بادام ضرور وڌا ويندا هئا عيد تي خاص طور تي اگر ڪو مهمان به ايندو هو ڪجهه ٻيو نه به هوندو ته گهٽ ۾ گهٽ ڪشمش پلاء ۾ ضرور وجهبي. تو ميري گهر پي ڪسي ني يي برياني کائي تو مجھ سي پوڇا ڪي ڪيا آپ ني يي افغاني برياني بنائي هي مين ني ڪها نهين هم تو بچپن سي کاتي هين ڊرائي فروٽ ڊالي هوئي تو خوشحال سنڌيون ڪي گهر ۾ هميشه سي اس طرح ڪي کاني ماشاء الله سي بنا ڪرتي ٿي. هي اسان جي مزيدار دعوت واري عيد واري برياني تيار آ ۽ مونکي اميد آ توهان کي هي ريسيپي ضرور وڻي هوندي. فخر ڪيو پنهنجي ڪلچر تي پنهنجي روايتن تي. ۽ خوش ٿيو، کاڌو هميشه پيار سان پچايو، پنهنجي ٻوليء سان پيار ڪيو، الله توهان کي خوش رکي. اسان انشاء الله وري ڪنهن ڪم جي وڊيو سان ملنداسي ۽ جنهن وقت توهان هن کي ڊش آئوٽ ڪيو، جب آپ اس ڪو ڊش ۾ نڪالين گي تو ڪوشش ڪرين ڪي آپ ڪجھ بادام اور ڊرائي فروٽ جو بي آپ اس ۾ ڊال رهي هين وو بچا ڪي رکين تاڪي گارنشنگ ڪي ليي اوپر آپ ڊال سڪين. ٺيڪ آ ته جڏهن ڊش ۾ ڪڍو ته توهان هن کي مٿان ٿورا ٽري ۾ يا پيالي ۾ جنهن ۾ به چانور ڪڍو ٿا ان ۾ ٿورا ڊرائي فروٽ يا ڪشمش بادام وغيره ضرور ڇڙڪايو سو انشاء الله وري ڪنهن ٻي وڊيو سان ملنداسين خوش هجو سدائين الله واهي.